بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، قەدىرلىك كۆرۈرمەنلەر. دىن ۋە ھايات ناملىق سۆھبەت پروگراممىمىزنىڭ نۆۋەتتىكى بۆلۈمىدە زالىملارغا قارىتا قانداق پوزىتسىيەدە بولۇشىمىز كېرەك دېگەن مەزمۇندا توختىلىمىز. مەن پروگرامما رىياسەتچىسى ئوبۇلقاسىم ئەھمەدى، پروگراممىمىزنىڭكى ئەزىز مېھمىنى ئۇستاز سىراجىدىن ئەزىزى. قەدىرلىك كۆرۈرمەنلەر، بۈگۈنكى پروگراممىمىزدا بۇ زۇلۇمنىڭكى قانداق ئادەملەر زالىمنىڭ قاتارىغا كىرىدۇ؟ بۇ زالىمغا قارىتا قانداق پوزىتسىيەدە بولۇشىمىز كېرەك؟ زالىمنىڭ جازا، دۇنيا ئاخىرەت جازالىرى نېمە دېگەن قاتارلىق مەزمۇنلارغا توختىلىمىز. قېنى، سىراجىدىن ھاجىم، مەرھەمەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىھى مۇھەممەد ئەمىن ۋە ئالا ئالىھى ۋە ئەسھابىھى ئەجمەئىن. ئەمما بەئد. ئەمدى بۇ زۇلۇم مەسىلىسى ھەقىقەتەن بەك ئىنچىكە ۋە خەتەرلىك بىر مەسىلە ئەمدى ھازىر. بىزنىڭ خەلقىمىزنىڭ بېشىغا كېلىۋاتقان بۈگۈنكى كۈندىكى زۇلۇم، بۇ زۇلۇمنىڭكى تەڭدىشى يوق، بۇنى سۆز بىلەن ئىپادىلەشمۇ مۇمكىن ئەمەس بىر ئەھۋالدا ياشاۋاتىمىز. ۋەتەندە نەچچە مىليونلىغان ئىنسانلار جازا لاگېرلىرىدا ھاياتىدىن ئايرىلىۋاتقان، ئېغىر زۇلۇم كۆرۈۋاتقان ئەھۋاللارنى ھەممە ئادەم بىلىپ، ھەقىقەتەن چەت ئەلدە ياشاۋاتقانلىرىمىزمۇ ئەمدى مۇشۇ بولاۋاتقان زۇلۇمغا قارشى نېمە ئىش قىلىشىمىزنى ئۇقالماي، ھەقىقەتەن بىر ئاجىز ھالەتتە تۇرۇۋاتقانلىقىمىز ھەممىگە ئېنىق. بۇ زۇلۇم دېسەك، بۇ زۇلۇم ئاللا ھارام قىلغان بىر جىنايەت، گۇناھ دېسەك بولىدۇ ئۇنى. ھەتتا بىر ھەدىس قۇدسىيدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ، ئاللا شۇنداق دەيدىكەن: «ئى بەندىلىرىم، مەن سىلەرگە، مەن زۇلۇمنى ئۆز نەپسىمگە ھارام قىلدىم. سىلەرنىڭ ئاراڭلاردىمۇ بۇنى ھارام قىلدىم. بىر-بىرىڭلارگە زۇلۇم قىلماڭلار» دەپ. يەنى بۇ زۇلۇمنىڭ ھەقىقەتەن ئاللا تەرىپىدىن ھارام قىلىنغانلىقى، ئاللا ئۆزىگە ھارام قىلغان ئىكەن، ئەلۋەتتە بۇنى بەندىلەرگە ھارام قىلىدۇ. ھەم بىز مۇشۇ ئاللا ھارام قىلغان مۇشۇ زۇلۇمغا بىز ئەمدى مىللەت سۈپىتىدە دۇچ كېلىۋاتىمىز. ئەڭ ئېغىر كۈنلەرنى بېشىمىزدىن ئۆتكۈزۈۋاتىمىز. ھەم بۇنداق بىر ۋەزىيەتتە بىز ئەمدى زالىمغا قارشى قولىمىزدىن كېلىدىغان ئىمكانىيەتنىڭ ھەممىنى ئىشقا سېلىشىمىز ۋە بۇنى بىز مۇسۇلمان جەمئىيەت بولىدىكەنمىز، مۇشۇ مۇسۇلمانلىقىمىز بىلەن دىننىڭ، ئىسلامنىڭ، شەرىئەتنىڭكى پىرىنسىپلىرى ۋە ئەتراپىمىزدىكى قانۇن قائىدىلەرنىڭ ئىچىدە مۇشۇ زۇلۇمغا قارشى تۇرۇشىمىز لازىم. ھەم بۇ زۇلۇمغا قارشى تۇرۇش ھازىر ھەر خىل ئۇسۇللار بىلەن بولاۋاتىدۇ. ئەمدى ھازىر بىزنىڭ ۋەتەندىكى بۇ زۇلۇمنى دەپئى قىلىش، بۇ زۇلۇمغا قارشى ھەرىكەت قىلىش ئىمكانىيىتىمىز چەت ئەللەردە قانچىلىك؟ ۋەتەندىكى خەلقىمىز بۇ كۈنلەرنى تارتىۋاتىدۇ. بۇنىڭ ئۈچۈن نۇرغۇن مەسىلىلەرنى ئوتتۇرىغا چىقىرىشىمىز لازىم. ھەم بۇ بىز ھازىرقى بولاۋاتقان مۇشۇ كۈن، مۇشۇ زۇلۇم بىزنىڭ خەلقىمىزگە، بۇ تاسادىپىي بولاپ قالغان ئىش ئەمەس بۇ. تارىختىن بېرى بىزنىڭ قىلىۋاتقان، ھەتتا ئۆزىمىزنىڭكى مەيلى مىللەت سۈپىتىدە، شەخسىي سۈپەتتە نۇرغۇن خاتالىقلىرىمىزنىڭ بەدىلى بولۇشى مۇمكىن. ئەمما ھازىر بىز نېمە ئىش قىلدۇق، نېمە خاتالىق ئۆتكەزدۇق، بۇنىڭ ھېساباتىنى قىلىش ئەمەس. ئەمما مۇشۇ بولاۋاتقان زۇلۇمنى بىز قايسى ئۇسۇلدا بۇنى يەڭگىللىتىشكە ھەرىكەت قىلىش، بۇ بىزنىڭ مەسئۇلىيىتىمىز. بۇ ھەقتە نۇرغۇن مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويۇشىمىز، بىر بەھس مۇنازىرە قىلىشىمىز مۇمكىن. يەنى بۇ زۇلۇم ھەقىقەتەن چېكىدىن ئاشتى. ھەر بىر مۇسۇلماننىڭ، بىز شەرقىي تۈركىستانلىق مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن، ھەر بىر مۇسۇلماننىڭكى قىلىشقا تېگىشلىك مەجبۇرىيەتلىرى، مەيدانى، توغرا. ئەلەل-ئەقەل شۇ بىزدىكى زۇلۇمغا، ھەر قانداق بىر ناھەقچىلىققا قارشى تۇرالمىسا، بىزدىكى ئىماندا مەسىلە بار دېگەن گەپ. ئەلۋەتتە. شۇڭا مۇشۇ، بۇ زۇلۇمغا قارىتا قانداق پوزىتسىيەدە بولىمىز؟ بۇ ھەقتە بىر ئوچۇقلۇق بەرگەن بولسىلا. ئەمدى ھازىر شۇ زۇلۇمغا قارشى پوزىتسىيەدە بولۇش بىزنىڭ ھازىر چەت ئەلدە، ئەمدى ۋەتەننىڭ ئىچىگە ھازىر ۋەتەندە ئۇنى قىلىش لازىم، بۇنى قىلىش لازىم دېسەكمۇ ھەممىسى ئاقمايدۇ. ھازىر بىز ۋەتەن بىلەن مۇناسىۋىتىمىز تامامەن كېسىلگەن. ئەمدى بىز ھازىر مۇشۇ چەت ئەلدە ياشاۋاتقان ئۇيغۇرلار، بىزنىڭ يالغۇز زۇلۇم ھازىر بىزنىڭ ۋەتەندە ئەمەس. مۇشۇ بىز چەت ئەلدە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ ئۈستىگە، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئۈستىگە بۇ زۇلۇم بولاۋاتىدۇ ئەمدى. مۇشۇ زۇلۇمغا ۋە زالىمغا قارشى نېمە ئىش قىلالايمىز؟ بۇنى ناھايىتى ياخشى. ئەمدى ئۇ ھېلىقىدەك بەزى ئىشلاردا تولا شوئار توۋلاپ، بىز قىلالمايدىغان ئىمكانىيىتىمىزنىڭ، ھەجمىمىزدىن كۆپ گەپلەرنى قىلىشنىڭ ھاجىتى يوق. ئەمما بىز بۇ مەسىلىدە مەيلى تەشكىلاتلار بولسۇن، مەيلى بىر جەمئىيەت بولسۇن ياكى شەخسلەر بولسۇن، ئۆلىمالار بولسۇن، سىياسەتچىلەر بولسۇن، ئىلىم ئىگىلىرى بولسۇن، بايلار، ھەتتا ئورتىدىكى نورمال پۇقرالارمۇ بۇ ھەقتە ھەر بىر ئادەم ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى بىر كىشىلىك ئادا قىلىشى لازىم مۇشۇ زۇلۇمغا قارشى. ئەمدى ھازىر جىق بىر مەسىلە بولاۋاتىدۇ. يىللاردىن بېرى ۋەتەندە بولاۋاتقان زۇلۇمغا نارازىلىق بىلدۈرۈپ نامايىشلارنى قىلىۋاتقان. بۇ نامايىشلار داۋام قىلىۋاتىدۇ. ئەمدى بۇ نامايىش دېگەن داۋاملىق يىل بويى قىلىدىغان ئىشمۇ بولمايدىكەن. ئاشۇنداق بىر مۇناسىۋەت، يا بىر ۋەقەلىك، يا بىر تارىخىي ئەھۋاللارغا قارىتا نامايىش بولىدىغان ئىشكەن. مۇشۇ نامايىشلارغىمۇ ئەمدى توغرا شەكىلدە پۈتۈن مىللەت ئاۋاز قوشۇپ، ھەممە ئادەم مۇشۇ زۇلۇمغا ئۆزىنىڭ قارشىلىقىنى، نارازىلىقىنى ئىپادىلەپ، ھەسسە قوشۇش لازىم. ئەمدى ھازىر بۈگۈنكى كۈندە مۇشۇ زۇلۇمغا قارشى بىر گۇۋاھلىق بېرىش ھەرىكەتلىرىنى قىلىۋاتىدۇ جامائەت، خەلقلەر. مۇشۇنىڭغىمۇ ئەمدى ئەڭ كەڭ كۆلەمدە ئاۋاز قوشۇش، ئۆزىنىڭ بىر كىشىلىك مەسئۇلىيىتىنى ۋە ئۆزىنىڭ مۇشۇ زۇلۇمغا ئۇچراۋاتقان ئىنسانلار، ئۆزىنىڭ كىم-كىملەر زۇلۇمغا ئۇچرىۋاتتى، ئۆزىنىڭ ئائىلىسىدىكى نەچچە ئادەم يوق، بۇلارنىڭ ئىسىملىرى نېمە، بۇنى ھەتتا بۇ ھېلىقىدەك ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدە بەرمىگەن تەقدىردىمۇ، بۇنى ھەممىسىنى يېزىپ، ئۆزى تۇرۇۋاتقان دۆلەتلەردىكى مۇناسىۋەتلىك ئورۇنلارغا بېرىشىمىز لازىم. بۇ ئاساستا بىز قولىمىزدىن كېلىدىغان، قىلالايدىغان ئىشلار بەك كۆپ چەت ئەلدە. ھەتتا ئۆز ئارىمىزدىمۇ بۇ ھازىر پەقەتلا زۇلۇم مەسىلىسىدە ھاكىمىيەتتىكى زالىم بىلەن پۇقرانىڭ ئوتتۇرىسىدىكىلا قېلىۋاتىمىز. مۇشۇ زۇلۇملارغا سەۋەب بولغان بىز ئۆزىمىزنىڭ مەيلى ئىجتىمائىي مۇناسىۋەتتە بولسۇن، ئائىلىدە بالا-ۋاقىلىرىمىزغا قىلىنىۋاتقان زۇلۇم، ھەتتا مۇئامىلىدە كىشىلەرنىڭ ھەققىنى يەيدىغان زۇلۇم، ئۇنىڭ سىرتىدا ئەرلەر ئاياللارغا قىلىدىغان زۇلۇم، ئۇنىڭ ئەكسىدە ئاياللار ئەرلەرگە قىلىدىغان زۇلۇممۇ بولىدۇ. شۇنىڭغا ئوخشىغان نۇرغۇن زۇلۇملار بار. بۇ زۇلۇم ھەر قاندىقى شۇ زۇلۇم، ئىنسان ئۆزىنىڭ ھەققىدىن باشقىلارنىڭ ھوقۇقىغا تاجاۋۇز قىلغان نەرسىنىڭ ھەممىسى زۇلۇم. مۇشۇ زۇلۇملارنىڭ ھەممىنى بىز قىلمىغان تەقدىردە، ئاللا بىزگە رەھمى قىلىدۇ. زۇلۇمنى ھېچ بولمىسا تېزراق بىزنىڭ ئۈستىمىزدىن كۆتۈرۈۋېتىدۇ. ئەمما بىز ئۆز خەلقىمىز ئىچىدە بىر-بىرىمىزگە زۇلۇم قىلىشساق، بىر-بىرىمىزگە ھۇجۇم قىلىشساق، بىر-بىرىمىزنىڭ ھەققىگە تاجاۋۇز قىلىشساق، بۇ ۋاقتىدا ئۈستىمىزدىكى ئومۇمىي مىللەت سۈپىتىدىكى زۇلۇم قانداق كۆتۈرۈلىدۇ؟ جازا ئاشۇ ئىشنىڭكى ئۆزىدىن بولىدىغان. الجزاء من جنس العمل دەيدۇ. شۇنداق بىز ئۆزىمىزگە زۇلۇم قىلساق، ئاشۇنداق ئاللا بىزگە ئاشۇنداق ئاللانى تونۇمايدىغان، ئىنسانىيەتنى تونۇمايدىغان رەھىمسىز زالىملىرىنى بىزنىڭ ئۈستىمىزگە مۇسەللەت قىلىپ قويىدىغان ئىش. ھەر قانداق بىر ئىشنىڭ سەۋەبى بار. بىزنىڭ بۇ كۈنگە قېلىپ قېلىشىمىزنىڭكى ئاساسلىق سەۋەبلىرىنىڭ بىرى، بىز بىلىپ بىلمەي زۇلۇم قىلىش. ھەتتا مۇشۇ يەنە مۇشۇ چەت ئەللىدە بەزى مۇشۇنداق ياخشى پائالىيەتلەر بولاۋاتىدۇ. ئاللا رازى بولسۇن، ھازىر بەزى تەشكىلاتلار، بەزى تەشكىلاتنىڭ غەيرىمۇ ھېلىقى ئۆزى پائالىيەتچان ئۇيغۇرلار ئوتتۇرىغا چىقىپ، بۇ زۇلۇملارغا گۇۋاھلىق بېرىش، زۇلۇمنى ئاڭلىتىش ھەرىكەتلىرىنى قىلىۋاتىدۇ، ئاللا رازى بولسۇن. ئەمما بىر تەرەپتىن شۇ زۇلۇمنى ئاڭلىتىش، بۇ ئىشنى قىلغاچ، بەزى سەبرى قىلىپ بولالمىغانمۇ، ئەمدى ھېلىقى بەزى تەشكىلاتلارغا ھۇجۇم قىلىدىغان، ھەتتا سەۋەبسىز، ئاساسسىز، ئىلمىي پاكىتسىز باشقا تەرەپلەرگە ھۇجۇم قىلىدىغان، بۇ بىر زۇلۇم ئەمدى. زۇلۇمنى قارشى تۇرىمەن، زۇلۇمنى تۈگىتىمەن دەپ، ئۆزىمىز بەزى يەنە زۇلۇمغا، باشقىلارغا ئۇۋال قىلىش. بۇ زۇلۇمنىڭ قانداق بولغاندا، بۇ زالىمنىڭكى قۇرئانى كەرىمدە، ھەدىسلىرىدە دەيدۇ، زالىمنىڭ دۇنيا، ئاخىرەتلىك جازالىرى. بۇ ھەقتە بىر چۈشەنچە بەرگەن بولسا. ئەمدى ھازىر بۇ زۇلۇمنىڭ خۇسۇسەن، ئاللا بۇ زۇلۇمدىن ئۆتمەيدۇ. ئاللا پەقەت ئۆتمەيدىغان زۇلۇم شىركتىن ئىبارەت زۇلۇمنى ئاللا قوبۇل قىلمايدۇ دەيدۇ. ئۇندىن كېيىن بەندىنىڭ ھەققى، بۇمۇ بىر زۇلۇم، بۇ ھەقتىن ئۆتمەيدۇ. ئەمما ئاللا بىلەن بەندىنىڭ ئوتتۇرىدىكى زۇلۇم، ئۇ گۇناھ، مەسىيەت ۋە باشقا ئىشلار، شەخسىي مەسىلىلەر، ئىبادەتتىكى سۇسلۇق ياكى بولمىسا بىر نورمال گۇناھ، مەسىيەت بولسا، ئۇنى ئاللا بىلەن بەندىنىڭ ئوتتۇرىدىكى مەسىلىلەر. ئەمما ئىنساننىڭ ئوتتۇرىدىكى ھەق مەسىلىلىرى، بۇ دا زۇلۇم، بۇ شۇ دۇنيادا ئاللا ئۇنىڭ جازاسىنى بېرىدىغان گەپ. ئەمدى ھازىر بەزى ئىنسانلاردا، بىزدە شۇنداق سەبرسىزلىك بولۇپ، مۇشۇ ئېغىر دەرىجىدە، مۇشۇ دەرىجىدە بىر مىللەتكە زۇلۇم قىلىنىۋاتسا، ئاللا ئەجەبا مۇشۇ زۇلۇمنى كۆرۈپ تۇرۇپ، بىلىپ تۇرۇپ، بۇنى كۆتۈرۈۋەتمەمدۇ دەپ ئىنسانلار ئۈمىدسىزلىنىدىغان ئىش. ئەمدى يەنە بىر تەرەپتىن بىز مۇشۇ بىر مىللەتكە بۇ دەرىجىدە زۇلۇم بولسا، ئەلۋەتتە بۇ قارشىلىقسىز بولمايدۇ. بۇ زۇلۇمنىڭ، مۇشۇ دۇنيادا بىز زۇلۇم تارتقان بولساق، بۇ زۇلۇمنىڭ بەدىلىگە ئاللا بىزنى قىيامەتتە جەننەت بىلەن مۇكاپاتلايدۇ. بەلكى ئاشۇنداق بۇ ئۆزىنىڭ دىنىدا، ھەقىقەت يولىدا، مۇشۇنداق بىر ئىنسانلىق يولىدا زۇلۇمغا ئۇچراپ، بۇ دەرىجىدە ئىمتىھانغا، سىناققا دۇچ كەلگەن بىر مىللەتنىڭ، ئەلۋەتتە، ئاللاھنىڭ دەرگاھىدا ئۇنىڭ مەرتىۋىسىنىڭ نەقەدەر ئۇلۇغلۇقى، جەننەت بىلەن مۇشەررەپ بولىدىغانلىقىنىڭ بىر بېشارىتى. بۇنىڭ خەلقىمىز بەك قاتتىق بىز ھەددىدىن ئېشىپ، بۇنىڭغا ئۆزىمىزنى تاشلىۋېتىپ، بۇ دۇنيادىنمۇ خوشلىشىدىغان، پەقەت تەركى دۇنيا بولۇپ كېتىدىغان، داۋاملىق شۇ ئاچچىقلىنىدىغان ئىشلاردىن توختاپ، زادى بۇ بىزنىڭ توختا بۇنىڭدا مۇشۇ ماڭا، مېنىڭ ئۈستۈمگە، خەلقىمنىڭ ئۈستىگە بولۇۋاتقان زۇلۇمدا مېنىڭ بۇ دۇنيادا قىلىپ قويغان خاتالىقلىرىم بارمۇ؟ نېمە ئىشلارنى قىلدىم؟ ئاللا بۇيرۇغان ئىشلاردىن نېمىلەرنى قىلمىدىم؟ ئاللا چەكلىگەن ئىشلاردىن نېمىلەرنى قىلىپ سالدىم؟ بۇ بىز ئۈچۈن، بىز ئۆزىمىز بىلەن ئۆزىمىز ھېسابلىشىدىغان بىر پۇرسەت ئەمدى. مۇشۇ پۇرسەتتە بىز مۇشۇ ئۈستىمىزگە بولۇۋاتقان زۇلۇمنىڭ زادى بۇنىڭدا ئەمدى. بۇ زۇلۇم بىر چوڭ بىر ھاكىمىيەت ئۈستىدىن بىر ئاشۇنداق بىر ئاز بىر مىللەتكە ياكى بولمىسا ئاجىز مىللەتنىڭ ئۈستىگە بولۇۋاتىدۇ. بۇنى ھەرقانچە كۈچ توپلىساقمۇ، بىز بىر كۈندە يا بىر يىلدا، ھەپتىدە بۇنى ھەل قىلىش ئىمكانىيىتىمىز يوق. بۇنىڭ ئۈچۈن بىز ئۇزۇن مۇددەتلىك بىر ھېسابات بىلەن، ئۇزۇن مۇددەتلىك پىلان بىلەن بىز ئۆزىمىزنىڭ ئىچىمىزدىن، ئىچكى دۇنيامىزدىن نېمە خاپىلىقىمىز بار؟ بۇ زۇلۇم بىزگە قانداق كەپ قالدى؟ بۇ زۇلۇمنى بىز كەلگۈسىدە قايسى باسقۇچلار ئارقىلىق، قايسى ۋاسىتىلەر ئارقىلىق بۇ زۇلۇمنى ئۈستىمىزدىن كۆتۈرۈۋېتىش، بىزمۇ بۇ دۇنياغا ئىنسانچە يارىتىلغان ئىكەن، ئىنسانلىق بىر ھەققىمىزنى ئالىدىغانلىقىمىزنى ئويلىشىدىغان، بۇنى سوغۇققانلىق بىلەن، سەبرچانلىق بىلەن، تەمكىنلىك بىلەن بۇنىڭغا مۇئامىلە قىلىدىغان بىر ئەھۋال. ئەمما شۇ ھازىر ئوتتۇرىدا بولۇۋاتقان ئىشلار ھەممىسى ھېلىقىدەك ئۇنىڭ بۇنىڭغا ھۇجۇم قىلىش، ئۇنى بۇنى سۆكەش، ئۇنى قارىلاش، بۇنى قارىلاش، مۇشۇ ئەھۋاللار بولۇۋاتىدۇ ئەمدى. بۇ بىزنىڭ ئۈستىمىزدىكى زۇلۇمنى يەڭگىللىتىشكە پايدىسى بولماستىن، بەلكى بۇ زۇلۇمنىڭ تېخىمۇ ئېغىرلىشىشىغا بىر ئامىل بولۇپ قالىدىغان ئىشلار. بۇنىڭدىن قاتتىق ھەزەر ئەيلىشىمىز لازىم. زاتەن قۇرئانى كەرىمدە قارايدىغان بولساق، قۇرئانى كەرىمنىڭ ئايەتلىرىگە قايتىدىغان بولساق، بۇ زالىمنىڭكى ئاقىۋىتىنىڭ ناھايىتى خەتەر ئىكەنلىكى. توغرا. ھەر قانداق ھاكىمىيەت زالىم بولىدىكەن، ئۇ چوقۇم ئۇزۇنغا بارماي ئۇ ھاكىمىيەت نېمە قىلىدىكەن، يوقىلىدىكەن. ئەلۋەتتە. مەسىلەن، فىرئەۋن شۇنداق ئەشەددىي زالىم ئىدى. ئۇنىڭ ئاقىۋىتى شۇنىڭغا ئوخشاش شۇ تارىخ نۇرغۇنلىغان نېمە ئۆتكەن. ھەتتا مۇشۇ يېقىندىكى پەلەستىن مەسىلىلىرىگە قارايدىغان بولساق، مۇشۇ بىزنىڭ ۋەتەننىڭ ئەھۋالىغا قارىساق، شۇ زالىم ھاكىمىيەت ئۇنىڭ نېمىسى ھالاكەت بىلەن ئاخىرلىشىدىكەن. بىز ئۇنىڭغا سەۋر قىلالىساق، بىز ئۇنىڭكى شۇ قانۇن، سەلبىيەت قانۇنىيەتلىرىگە رىئايە قىلىپ، قولىمىزدىن كېلىشىچە تىرىشچانلىقلار كۆرسەتسەك، بۇ زالىم ھاكىمىيەت ھامان غۇلاپ چۈشىدىكەن. ئەمدى قۇرئانى كەرىمنىڭ ھۆكمى شۇ. بىز شۇ زالىملارغا، كاپىرلارغا ئاشۇنداق بىر مۆھلەت بەرگەندەك قىلىمىز، ئەمما ئۇلار ئۆزىنىڭ زۇلۇمىدا، زالال ئازغۇنلۇقىدا تېخىمۇ ھەددىدىن ئاشىدۇ. ئۇنىڭكى بىر نىھايىتى كېلىدۇ. ئۇ جەھەننەمگە بارىدىغان ۋاقتى كېلىدۇ، ۋەيران بولىدىغان ۋاقتى كېلىدۇ. بىز شۇنىڭغا بۇنداق پۇرسەت يارىتىپ بېرىمىز بەزى زالىملارغا دەيدۇ. بۇ پەقەتلا ئۆتكۈنچى ۋاقىتلىق مەسىلە. بىز مۇشۇ بولۇۋاتقان زۇلۇم ۋە زۇلۇمدىن كېيىنكى، بۇندىن كېيىنكى قاراڭغۇنىڭ يورۇقلۇقىدا، بىز يورۇقلۇققا كەلگەندە، مۇشۇ زۇلمەتلىك كۈن يوقالغان ۋاقتىدا، بىز بۇنىڭ قايسى ئۇسۇلدا مۇئامىلە قىلىمىز؟ مۇشۇ زۇلۇمنىڭ يەنە قايتا تەكرار بىزنىڭ بېشىمىزغا كەپ قالماسلىقى ئۈچۈن نېمە قەدەملەرنى ئالىمىز؟ بۇنىڭ ھېساباتىنى قىلىشىمىز لازىم. ئەمما بۈگۈنكى كۈندە بولۇۋاتقان بۇ زۇلۇمنىڭ ھامان نىھايىتى بولىدۇ. ئۇ بۇنداق داۋام قىلىشى مۇمكىن ئەمەس. ئەمما بۇ قاچان بولىدۇ؟ ئەتىمۇ، ئۆگۈنمۇ، بىر يىلدىن كېيىنمۇ، 10 يىلدىن كېيىنمۇ، ئۇنى ئاللا بىلىدۇ. ئەمما بىز ئۈستىمىزگە چۈشكەن مەسئۇلىيەتنى شەخسىي بولسۇن، كوللېكتىپ بولسۇن، تەشكىلاتلار بولسۇن، بۇنىڭ ئۆز مەسئۇلىيىتىمىزنى ئادا قىلغان ۋاقتىدا بۇ زۇلۇم كۆتۈرۈلىدۇ. ئەمما زالىملار ھېچقاچان ئۇنى شۇنداق بىر كۆرەڭلەپ كەتكەن تەقدىردىمۇ، خىيال چاغلىمىسۇنكى، بۇ زۇلۇمنىڭ قارشىلىقىسىز دۇنيادا يوق. بۇ دۇنيادا ئاللا بۇلارغا شۇنداق پۇرسەتنى بېرىپ، تېخىمۇ زۇلۇم قىلىشقا ئىمكانىيەت ياراتقان بولسا، بۇ قىيامەتتە جەھەننەمدە ئۇنىڭ جايى جەھەننەم، ئوتتا كۆيىدۇ. ئەمما جەھەننەم خالىدىنە فىھا دەيدۇ ئاللا. شۇ زالىملار جەھەننەمدە مەڭگۈ قالىدۇ. ئەمما بۇنىڭ، شۇ زالىمنىڭ قولىدا زۇلۇمغا ئۇچرىغان مۇئمىن مۇسۇلمانلار جەننەتتە يەنە شۇ كاپىرلار، زالىملار مەڭگۈ جەھەننەمدە قالغاندەك، بۇ زۇلۇمغا ئۇچرىغان ئاللاھنىڭكى مۇشۇ ئىمتىھانىدىن سەبرى قىلىپ ئۆتكەن، ئىمانىنى، ۋىجدانىنى يوقاتمىغان ئىنسانلار جەننەتتىمۇ مەڭگۈ قالىدۇ. بۇنىڭ مۇكاپاتى شۇ. بىز ھەقىقەتەن ئاللاھقا ئىمانىمىز بولىدىكەن، بۇ ئۆزىمىزنى يوقاتماستىن، بۇ بولاۋاتقان مۇشۇ زۇلۇمغا بىز ئۆز لايىقىدا مۇئامىلە قىلىشقا، بىز قولىمىزدىن كېلىدىغان، چەت ئەلدە قىلالايدىغان ئىشلىرىمىزنىڭ ھەممىنى ئەقىل بىلەن، ھېكمەت بىلەن، سەبرچانلىق بىلەن قىلىشىمىز لازىم. بەزى شۇنداق قېرىنداشلىرىمىز قولىدىن كېلىشىچە تىرىشچانلىق كۆرسىتىۋاتقان بولسىمۇ، بۇ يېتەرلىك ئەمەس. يەنى نۇرغۇنلىغان ئادەملەر ھېچ ئىش بولمىغاندىكىدەك جىم تۇرۇۋېلىۋاتىدۇ. مۇشۇ سىلەر چەت ئەلدىكى ياشاۋاتقان زىيالىيلار بار، نۇرغۇنلىغان يازغۇچىلار بار، بۇ زۇلۇملىرىنى دەلىل پاكىتلار بىلەن رەسمىي ئۇنى يېزىپ، مۇناسىۋەتلىك ئورۇنلارغا قىلىۋاتىدۇ شۇنىڭ. بۇ ئاساسەن بىر يېتەرسىز بولاۋاتقانلىقىنى ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ ئەمدى. بۇلارغا نېمە ۋەسىيەتلىرى بار؟ ئەمدى ھازىر مۇشۇ ئاۋسترالىيەدە بولاۋاتىدۇ، تۈركىيەدە، باشقا يەردە، ئامېرىكىدا شەخسىي جەھەتتىن ئىمزا توپلاش بىر دولقۇنى باشلاندىغۇ. ئەمدى ئاڭلاۋاتىمىز، بۇ ئەڭ ئاز ئاۋسترالىيەدە 10 مىڭ كىشىلىك ئىمزا توپلىنىشى لازىمكەن دەپ. ھازىرغا قەدەر 3 مىڭمۇ، 3.5 مىڭمۇ ئادەم توپلانغان ئوخشايدۇ. ۋاھالەنكى، يالغۇز ئاۋسترالىيەنىڭ ئۆزىدىمۇ 5 مىڭ، 6 مىڭغا يېقىن ئۇيغۇر بار دەيدۇ. تۈركىيەدە بار 70، 80، 100 مىڭ ئۇيغۇر. باشقا دۇنيالاردا بار ياشاۋاتقان. بۇلار ھەممىسى بۇنىڭغا، ناھايىتى بەك ئاددىي بىر ئىشلار بۇ. مۇشۇ ئاددىي ئىشلارنى قىلىشقا تىرىشىشىمىز لازىم. بۇ ئەمدى ئەڭ ئاددىي ئىش. ئۇنىڭ سىرتىدا نۇرغۇن مەسىلىلەر بار. بىز بۇ بولاۋاتقان زۇلۇمنى دۇنياغا پاش قىلىدىغان، زالىمنىڭ ئەپتى بەشىرىسىنى ئاچىدىغان ئاشۇنداق سانلىق مەلۇمات، يېڭىلىقلار ۋە ئەھۋاللار، بۇلارنى بىز مۇشۇ چەت ئەلدىكى تۇرۇۋاتقان، چەت ئەلدىكى ئىنسانلار، ئۇيغۇرلار، ۋەتەندىكىلەرنىڭ چەت ئەلدىكى بىر ئاۋازى، ۋەكىلى سۈپىتىدە ھەرىكەت قىلىشىمىز لازىم. بۇ يالغۇز پالانى پۇستانى بىلەن ياكى 10، 20 ئادەم بىلەن بولمايدۇ. ئومۇمىي مىللەتنىڭ سەپەرۋەرلىكى بىلەن بولىدىغان ئىش. كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، پروگراممىمىزنى بۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. كۆڭۈل قويۇپ كۆرۈپ بەرگىنىڭىز ئۈچۈن كۆپ رەھمەت. كېيىنكى بۆلۈملەردە قايتا ئۇچرىشىش ئۈمىدى بىلەن ھەر بىرىڭلار بىلەن خوشلىشىمىز. خەير-خوش، سالامەت بولۇڭلار. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.